خلاف پیغمبر کسے را گزید۔ بي حيا بنايو اٿئون عمران وارا، هاڻي ته مايون گهر ويهن ئي نٿيون. همراهه پيو بازار ۾ مائيء کي ماري، پس ڊز ڊز ڊز، ڇو ٿو مارين؟ چي منهنجي زال آ. ڇا چئين؟ زال آ ته گهر وڃي ماريس نه. چي گهر ملي ئي نٿي. شاديون ڪيو ڇوڪرا، شادي شادي. هاڻي ڏسيان ڪيئن ڇورا چيگم وانگر وڪوڙبا ٿا وڃن. نه ته اهڙو سيء پوندو آهي، اهڙو سيء پوندو آهي. هاڻي هڪڙي ڇوڪري جي شادي ڪرايون 45 سالن کان پوء. گهڻن؟ پهرين رات گهر گڏ گذاري، صبح جو لٺ کڻي چاچن مامن کي ڪٽي. توهان ته چوندا هو نه توکي وٺڻ منهنجا جاني چاچن مامن. ڪائون صاحب جي چاچن سان ڳالهائيندو آهين. بس ڪر. لٺ کڻي اچي ڪٽي چاچا ماما ڊز ڊز ڊز۔ اڙي ڇو ٿو مارين مسئلو ڇا آهي؟ چي ههڙو مزو ته مون کي. شادي اڌ دين اٿو اڌ. حضور فرمايو علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجو. گهڻا؟ پنجن ڪمن ۾ علي ليٽ نه ڪجو. حضور پيا چون منهنجي مولا علي سبحان الله جو ته پوء حديث پڙهو. مولا علي جا مريد ڏاڍا زور سان، صحابه جا نوڪر ڏاڍا. واسواڻا فقير علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. ڪهڙا پنج؟ مهمان اچئي نه ماني کائڻ ۾ دير نه ڪجان. واسواڻا ته پڇندا آهيو نه ٿڌا هلسي گرم هلسي. پاپا کائي کائي ان جا گڙدا پيا سور ڪن، ٿڌا هلسي گرم هلسي. وڙي وا ساجد، ساجد تنهنجو ٻچڙو آهي پٽ بڻا چتائي ڪڍيا ٿي. پهريون چيسين ماني کائو مڇي هي. اڄ مان هي ڳالهائي ڇونه ٿو سگهان جو مال کائي آيو آهيان، نه ته مان واعدو ڪندو ئي بک تي آهيان. پر واسواڙن چيو نه، اسان ڍڳي کي هر تي ڪاهي ويندا آهيون ته به پهريون گاهه وجهندا آهيون. علي مهمان اچي وري ڪاڏي اٿيو ٿو وڃي، هاڻي ته مان شاديء جون ڳالهيون شروع ڪيون، ڇڙن جو کاتو ته هاڻي کليو آهي. مان جاتي ٿو وڃان ڇورا چنبڙيا پيا آهن، اڄ تقرير اهڙي ڪجان جو بابو سمجهي وڃي، پڻهين قيامت تائين ڪونه سمجهندو. وري پوڙهن کي چوان ٿو ابا ڇوڪرن جون شاديون ڪراء. سائين ڦٽن مذاقون ڪٿان. ڪمند دا به حال ڪونهي دعا ڪر الله ڪڻڪ جي برڪت ڏيوي. تو ته ٻه فصل ڪيا ڇو؟ بس ڪر پوڙها. علي پنجن ڪمن ۾ ڇا ته خلق آئي آهي. ستل به اٿي آيا آهن، ستل. توهان جي وري ڳوٺ جون مايون به ديندار آهن. الله ٺوٺيون هڻي ڪڍيون وڃون وڃون. روز ڪونه اسين وڃون. خدا جو قسم عورت ديندار گهر ئي بهشت. ڇا ته خلق آئي آهي. الله. هاڻي بس ڪيان. اي مال ڏين ڪون ٿا. واسواڻو مان ڦريل ملو آهيان. وري سڀاڻي ان روٽ تي ٿو وڃان جاڏي ڦر ٿي. مان کي به کوٽي کنيون بيٺي. مائي ٻار وٺي آئي، ڇوڪرو ننڍو. مولويء کي چيائين ڦيڻو رکيس. چيائين نالو ڇا اٿس؟ چيائين جيئو. ڇا؟ ڪم ڪهڙا ڪندو آهي؟ چيائين نانگن جي ٻرين ۾ هٿ گهتيندا آهيون. پوء مولويء چيو، امان اهو اڄ مرئي يا سڀاڻي مرئي، نانگن جي ڀرين ۾ لياڪ. مون کان جڏهن ڦر ٿي نه مون کان پوليس وارا آيا پڇن پيا صوبيدار گهڻا ڄڻا ها گهڻا ڄڻا. ڌاڙيل اهي مون سان مليا، ٻيو دفعو مال موٽائي ڏنائون، پئسا ڏنائون، سامان ڏنائون، چيو اسان گيسي ڪري جو وري نڀاڳا تنهنجو نالو وٺون. اسان کي جنهن ڪهڙي خبر ته ههڙو خوار ڪندين تون ڪو ڦاٽل دولو آن. جوڙيو اٿس. پيسا ته مون ڏي ٽئين ڏينهن تي ايس پي موڪليا پر ڀائوء چيو ناهن پيسا وٺڻا، انهن ڌاڙيلن کي اهڙي سيکت ڏيڻي آ جو وري مڙي جي ڏاڙهي ڏسن نه 13 ڪلوميٽر ڀڄي وڃن. ها پوء ڀائوء ڪم به اهو ڪيو بلڊوزر هڻائين اتي. پر مولويء کي ڦربو آ جيڪو سڄي دنيا ۾. وري ٻيو صوبيدار پيو پڇي، ڪپڙا ڪهڙي رنگ جا آهن؟ اڙي مون کي هتي ڪليشن پئي آ، منهنجو مٽ پيو وهي، مان ڪپڙا پيو. وري ٽيون جمعدار آيو، سائين ڦر مهل ٽيم گهڻو ٿيو؟ اڙي واچ ئي ڦري آ، ٽيم پڻهين کان پڇان. سوال ئي پنهنجا. پوليس واري همراهه کان پڇيو نه نالو ڇا ٿي؟ چي عطر. ڇا؟ عطر. خوشبو ته ڪونه آئي. چي توکي نڪ ڪٿي آ؟ ڇا ته خلقائي. علي، پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. پنج، پنج. حضور ٿا فرمائن، منهنجي مولا علي کي. مولا علي جا مريد ڏاڍيان جو سبحان الله. مزا ڪونهي ڪري ٿيو زور نه لاکو. مولا علي جي مريد زور نه لاکو. الله امير حميد جي ڪنٽرول ڪونهي. سڀ مولا جا نوڪر. علي پنجن ڪمن ۾ ليٽ نه ڪجان. پنج، پنج. مهمان اچي، ماني کڻ ۾ دير نه ڪجان. نماز جو ٽيم ٿي وڃي، پڙهڻ ۾ دير نه ڪجان. جنازو تيار ٿي وڃي، دفنائڻ ۾ دير نه ڪجان. توهان چوندا هو نه اڃا رکو رکو ڪراچيء جا مهمان ايندا. رکو. هيٺئون به برف، مٿئون به برف، جهڙو اضحيٰ جو گوشت ڍڪيو پيو آهي. پورهيو جان ڇڏايو. چوٿون ڪم، علي قرض ٿي وڃي نه قرض ادا ڪرڻ ۾ دير نه ڪجو. پهريون ته قرض کڻو ئي نه واسواڻؤ، توهان کي اوڌر تي. ڪم جي لاء هيٺ ڇيڄي جتي اوڌر تي، ڪپڙا اوڌر تي، ڪلر اوڌر تي، ٻج اوڌر تي، پڇاڙيء ايزي لوڊ به اوڌر تي. خبر آ مون کي پير صادق تي بڪ ڪارا ٿا ٿين. آخري ڌڪ ٿو هڻان، آخري ڌڪ، آخري ڌڪ، علي نياڻي پٽ وڏو ٿي وڃي ته پرڻائڻ ۾ دير نه ڪجان. آ اها دوا ٿوري ڪؤڙي آ واسواڻو، ٿوري ڪؤڙي آ اها دوا، تڏهن ته ڪيپسول ۾ وجهي ٿو ڏيان. منهنجون ڳالهيون ٻه قسم اٿو، ڀليون لڳن ته غذا سمجهي کائي ڇڏيو، جي ڪؤڙيون لڳنو ته دوا سمجهي پي ڇڏيو. دوا پوڙهن کي وڻندي آهي. ڏاڍي ڪؤڙي جلد ۾. ڏاڍي ڪؤڙي. پيء پوڙها پيء. ڪي پنير پيئندا آهن، نم جا پن پيئندا آهن، ڪؤڙا آهن نه، پنير مٺو آ، پيئندؤ ٺاهي اچان؟ وات مان پي ته نڪ مان نڪتو اچي. پر فائدو ٿيندو. هيڏانهن به خلق اچي وئي. اهي مرد آهن مايون آهن. الله ڇا ته خلق آئي آ. اعتبار ڪندو اڄ واسو هڻن ٿڪ مولا هن احمد جي پروگرام کي عرش تي قبول ڪر. الله هن ساجد جا ٻچڙا ٿي منهنجا مولا هي انس عزير علي منهنجا مولا جن جي ٻچن کي کوٽ ڪيو اٿئي نه الله ائين سڀني جي ٻچن کي کوٽ. منهنجي مرشد پيران پير ڇا چيو؟ موڪل ڏي قرآن پڙهي اچان. مان واکي تي موٽيس. قرآن چي مان توکي پاڻ کان ته پري ڪري سگهان ٿي، محمد جي قرآن کان پري نٿي ڪري سگهان. قرآن قرآن سائين محمد عمر واسواڻي جي عمر ۾ الله برڪت ڏي. پير صادق تي به مدرسو، ڳوٺ به مدرسو. هي مدرسو سائين عتيق پيو سنڀالي او سائين فاروق اسان جا ٻچا به قرآن جي خدمت ڪن ته رب راضي. ماء ڇا چيو؟ ٻچا ڀلي وڃ قرآن پڙھ پر هن زبان سان ڪوڙ نه ڳالهائجان. مڃين پيو مدرسي سامهون ڌاڙي. ڪير آن؟ سيد آهيان. نالو ڇا ٿي؟ عبدالقادر. ڪهڙي قبيلي جو؟ جيلاني. ڪاڏي ٿو وڃين؟ ناني محمد جو قرآن پڙهڻ. اٿئي ڪجهه ها؟ چي اسان کي ماڻهو پيسا بوٽ ۾ لڪائي ٻئي هنڌ تو ڪڍي ڏنا ڇو؟ چي مون کي امان وصيت ڪئي جان ڏيڻي پئي ڏئي ڇڏجان هن زبان سان ڪوڙ نه ڳالهائجان. منهنجي مرشد پيران پير جي سچائي ڏسي چارئي چور ڌاڙيل توبه ڪري وقت جا ولي بڻجي. درياهه جي ڪپ تي منهنجو مرشد ذڪر پيو ڪري، الله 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 الله. ڏٺين ته وڇون آ، آهي ته وڇون، آهي ته زهر، آهي ته حرام، ڪڍانس ٻاهر من يار راضي ٿيو. ڏاڏا ڇو نه ٿا چئو الله جو ذڪر ڪندا. توهان کي ته پيڪيج ياد نه اتحيات ياد ڪونهي پيڪيج ياد اٿس. ڏٺين ته وڇون آ لڙهن، آهي ته وڇون، آهي ته زهر، آهي ته حرام، ڪڍانس ٻاهر من يار راضي ٿئي. اهڙا اهڙا مرشد هجن نه خدا جو قسم. يا هٿ ڏئي مٿي کي. وڇون زهر جي الٽي کي سائين جو هٿ هليو. وڇون ڪريو سائين وري کيس. وري هٿ هليو سائين وري کيس. فقيرن چيو قبلا! هو زهر جون الٽيون پيو ڪري. توهان ٻاهر پيا ڪڍو. سائينء جو جواب پڇيا. سائين چيو پٽ! بري کي برائيء ۾ مزو ٿو اچي، چڱي کي چڱائيء ۾ مزو ٿو اچي. جن ريء سري نه ساء، رتي مر ستن سين، هو جهڻڪن، تون جهڳو ٿي، پاند ڳجهي گل باء، پاڻ وڃي پرڇاء، مٿان رٺو ئي رهجي. ٽي پهري نماز پڙهي نبي سين آيا امان سائڻ جي امان فاطمه سائڻ حسن حسين جي امان سهڻي علي جي راڻي منهنجي سهڻي نبي جي نياڻي جنتي عورتن جي سردار. سائين جن آيا پڇيو اما منهنجا ٻچڙا ڪونهن؟ سين ٽي پهري پڙهي ويا ڪونه موٽيا. فرماء فاطمه تون ويهه گهر ته مان محمد ڳولي ٿو اچان. سڄي دنيا پئي مٺي محمد کي ڳولي، مٺو محمد پيو حسن حسين کي. نبي سائين آيا ٻڪرار کان پڇيو منهنجا ٻچا ڏٺئي؟ ها يا رسول الله جبل جي پريون ڀاڪر پايون ستا پيا آهن. ڀائر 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 اسان جو ته جهيڙو ئي ڀاء سان. سائين مون کي 4 سال ٿيا مان ادا وڏي نال ڪونه آيو. ٻيڙي پڇان توکي نڪ ڪونهي يا واسواڻن ۾ پاڻي ڪونهي. ڀاء سان نه ڳالهائبو آ چريو آ ڇا؟ منهنجي مولا علي کان پڇو علي ڀاء مٿي آ يا دوست؟ هي مان مولا جو جواب پوء ڏيندس پهريون ڏاڏيان چئو علي علي آ چئو علي علي آ چئو علي علي آ چئو علي علي آ. علي ڀاء مٿي يا دوست واسواڻ فقير مولا علي جو جواب مولا فرمايو ته مان علي کان ٿو پڇين ته پوء دوست اٿئي هيرو ڀاء اٿئي سون. هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو ڀاء سون آ ڏھ دفعا ڊاهي وري ٺاهي. ڀاء ته ڀاء. حيا ڪجو رت جي رشتن جو. حضرت علي سائين جي امان بيمار ٿي پئي، نبي سائين پاڻ پڇڻ آ، فرمايو علي هي تنهنجي ماء ناهي هي محمد جي ماء آ. ڏاڏيان نه ٿا چئو. اڄ ته رت کي باهه آ، رت کي باهه. پير صادق تي ياريون ڳوٺ وارن سان ڪونه ڳالهائي. ويڙهي ويا. حضور فرمايو، توکي ڪيئن خبر پيو يا ٻچا؟ سي مون نالا پڇيا، هڪڙي جو حسن آ، ٻئي جو حسين. وڏو ڪهڙو، ننڍو ڪهڙو؟ فرمايو، وڏو حسن آ، ننڍو حسين. اتي نالا نبي سين پاڻ رکيا. جڏهن منهنجو مولا حسن پاڪ ڄائو، حضور پاڻ آيا، علي! هن ٻچي جو نالو؟ يا رسول الله حرب. فرمايو، حرب ناهي، هي حسن آ. وري بچو ڄائو، سائين هن جو نالو؟ فرمايو، حرب. فرمايو، حرب ناهي، هي حسين آ. ٻار ڄمي نه سڄي ڪن ۾ بانگ، کٻي ڪن ۾ تڪبير، نالو ڀلو، ستين ڏينهن عقيقو ڪيو، نياڻي ڄمي چاهي پٽ، ستن ڏينهن کان وڌيڪ هن نئين ڄاول ٻار جا وار نه رکو، هي ماء جي پيٽان وار کڻي آيو، هي پليت وار وڌيڪ رکندؤ جن ويهندا، ٻار بيمار. اسان جون مايون مٿو ڪوڙڻ ئي نٿيون ڏين. سٽ ڏئي ٻار کي کڻي پئي. اهو ڪلهه ڄائو آ. اڃا مٿو ٿورو ڪچو اٿس. ويڙهي آ ماسي چپرا. ٻي وري سٽ ڏئي ٻار کي کڻي بيهي رهي. مون کي قسمت سان ڄائو آ. آئون ته هن جي جهنڊ سيوهڻ جي لاء. بس ڪر پوڙهي ته ناسون اچي ويا آهن. پٽ رب ڏنو جهنڊ سيوهڻ تي. هاڻي ته ڪراچي حيدرآباد مايون ايڏو مٿي تي چڙهي ويون آهن جو پهريون ٻار ڄڻين ٿيون نه ان کي ٿڃ ئي نٿيون پيارين. ڇو نه ٿي پيارين؟ منهنجي سيٽنگ خراب ٿي پئي. هلڙي ماسي چپرڻ. پوء مڙس کان پڇنديون، پٽيدن وڃي ٿو ها، فيڊر ته وٺيو اچجان. ٻڪريء جو کير وجهي، مٿان نپل چاڙهي، ننڍڙي ٻار کي وات ۾ وجهان. ٻار سان به دوکو، هن کي ڪهڙي خبر ته. ۽ قرآن ۾ ڇا لکيل آ سبحان الله جو ته قرآن پڙها مزو ئي نٿا ڪيو ڏاڍيا قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ هڪڙو ماڻهو به وڃي نٿو گهر ڀلا گولي جو آرڊر ٿو. وڙي واھ واھ سواڻا فقير. مولا اي سيء ۾ تنهنجو قرآن ٻڌڻ آيا جي انهن فقيرن جي پارت اي الله ان کي قيامت ۾ به قرآن جي ڇانو نصيب ڪر. قرآن ۾ لکيل آ حولين ڪاملين ماء ٻه سال پورا اڍائي سال ٽي سال ٻچي کي ٿڃ پياري. پوء ڏسون ٿئي ڇوڪري کي پوليو. کنيو پوليس ماستر ڀڳا بيٺا آهن پوليو اهي پوليو جا ڦڙا ڪونهن اهي خطري ٿيڻ جا ڦڙا اٿو. چاچا تو اهي ڦڙا پيتا هن کي پوليو ڇو نٿو ٿئي؟ انگريز ڪتو چئي ٿو مسلمان گهڻا نه هجن گهڻا هوندا ته پادرا پوليو جا ڦڙا. لکين ٻار افغانستان ۾ ته اسان جا ماري ڇڏيا، مصر ۽ شام ۾ ماري ڇڏيو، اتي آمريڪا کي رحم نه آيو، هتي پوليا پيارڻ آيا. سازش کي سمجهو. اسان ملان ڀليون ڳالهيون ٿا ڪيون تڏهن ته توهان کي وڻون ئي نه ٿا. اسان ملن جي ته مارڪيٽ ئي ڪريل. چڙهون ٿا بس ۾ جاء نه ٿا ڏيو. وڃ بازار ۾ سيٽيون رڪشا. بيهون ٿا اليڪشن ۾ ووٽ نه ٿا ڏيو. ملان چڙهندا هونئن ئي ڪونه. ۽ چڙهيا. ملن کان ملڪ نه هلندو افغانستان ۾ پڻهين پيو هلائي. چريا. هاڻي ته وري او خيبر پختونخواه ۾ مولوي کٽي آيا آهن. دعا ڪيو اسان جي حڪومت اچي ته مان ڇڙن کي بسڪوٽن تي پرڻائيندس. نڪاح پڙهي بسڪوٽ ورهائي ڪاهي ٿريشر هل پٽ. خبردار! دعا ڪيو رب هن پروگرام کي پنهنجي بارگاھ ۾ قبول ڪر. ڏاڍي هنڌ آمين. حضور سائين جن آيا ڏٺيون ته امام حسن حسين پيا ننڊ ها پر زبان قرآن پئي پڙهي. پيا ننڊ زبان الله نه ٻڪرار کي جو منهنجا ٻچا تو ڏٺا پر ٻچن جي خدمت ڪئي ها سائين مان پيالو کڻي کير ڏوهڻ پيو وڃان سهڻي حسين سڏ ڪيو چاچا هيڏي آ هيڏي آ هيڏي آ کير نه ڏوهجان اسان جو سوال آ پڇ ڌڻي آ يا ڌنار آ چيائين يار مان ڌنار آهيان ڌڻي اڃا ٻيو آ مان پگهار تي ٻڪري منهنجي مولا حسين فرمايو اسان کي کير نه ٿو کپي. ناني نبيء جي حديث آ ته ڌڻيء جي موڪل کان سواء شيء کائڻ حرام. ۽ توهان جي پير صادق تان ڇل نه ڪمند جي ٽرالي ٽپي. ٽماٽا بيٺا وٺندا ريڙهي تان گهڻي ڪلا جي ڪائي پڇندي پڇندي ڏيڍ ڪلو کائي. نه کائو پرائي شيء حرام آ. اجازت وٺو مالڪ کان. من احب سنتي فقد احبني ومن احبني ڪان معي في الجنه جنهن جو منهنجي سنت سان پيار ان جو ڄڻ ته مان محمد سان پيار. ڏاڍيان نه ٿا چئو زور سان سڄي هٿ تان کائڻ به سنت آ ويهي کائڻ به سنت آ کائڻ کان پهريون بسم الله پڙهڻ به سنت آ ٽن سائن ۾ پاڻي پيئڻ به سنت آ. گهر وڃو نه سلام ڪرڻ سنت آ. پنهنجي گهر وڃڻ ڪري سلام ڪيو. ميڪون لڄ پئي ٿيندي اي. اڙي سلام دعا اي دعا. هي انگريزن وارو سلام ٿورئي آ. انگريز چئي ٿو رات جو ملو نه پوء هڪ ٻئي کي چئو گڊ نائيٽ معنيٰ رات خير جي باقي صبح جو پادر پسي صبح ٿئي نه پوء هڪ ٻئي کي چئو گڊ مارننگ صدقي وڃان تنهنجي ناسن تان. ڪراچي حيدرآباد وڃو نه واسواڻو نواب شاهه سنڌي ڳالهائڻ شروع ڪيو ڇو ته ڪراچي سنڌ آ حيدرآباد سنڌ آ. نواب شاهه سنڌ آ. هي اسان وارا ڇورا ٽي ڏينهن ڪراچي رهندا، سوٽ پتلون پائي، تم ڪهان سي آئي هو، ڪهان جا سڪتا. اسان جي مادري ٻولي آ. بابا هو سنڌي هو نه ٿا سمجهن هن جي مجبوري آ نه سنڌي سکن نه رهن اسان جي ملڪ ۾ کائن هتي پيئن هتي واپار هتي ڪن ميڪون سنڌي ڪونهي. خبردار! هاڻي مان نومبر ۾ ڪراچيء ۾ ٽي جلسا ڪيا، ٽئي شاديء ۾. هاڻي ته مون ڳائڻن کي به گهر ويهاري ڇڏيو آ. ٽئي شادي. مان انهن کي چيو، بيان سنڌيء ۾ ٿيندو، مان تقرير سنڌيء ۾ ڪندس. چيوسين، ٺيڪ آ. پوء وري چٺي لکيائون، اردو ۾ بات ڪرو، بس ڪر اردو يار. اردو ۾ بات. سنڌي سنڌي آ. سنڌي اسان جي مادري ٻولي آ. هڪ سنڌيء جي ٻولي ٻولي اٿو ڪي جي اسڪولن ڪي جي ڪي. اها ڪيجي ناهي ڪئنچي آ. اڃا به جي توهان کي ٻولي سکڻ جو شوق آ نه عربي سکو ڇو ته قرآن جي ٻولي آ جنت جي ٻولي آ محمد جي ٻولي آ. ڀٽائي ٿو چئي ڪيچان ڪيچي آيا هي پڻ ڪيچ سندن آئون سنڌيائي نه ڄاڻان هو ته عربي پيا پڇن. دعا ڪيو الله سڀني جي حاضري قبول ڪري ايمان ۽ اخلاص واري زندگي نصيب ڪري نفس ۽ شيطان جي حملي کان بچائي ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخرة حسنه دعا کان سوا ڪير به نه وڃي مان ٻانهون ٿو ٻڌان دعا رب کي رحم جي اپيل آ اي الله اسان جي ايمان جي پارت ٿي اي الله عمل صالح تي استقامت نصيب ڪر. اي الله اسان جي نياڻين پٽن جا نصيب ڀلا ڪر اي الله اسان جي حلال ۾ برڪت ڏي حرام کان بچاء اي الله جي احمد ۽ ساجد پنهنجي ٻچڙن جي خوشي ٿي آ خوشي ۾ به قرآن پڙهايائون نعت خوان اي الله اي الله اي جيڪي به مسلمان آيا ٿي سڀني کي پنهنجي ٻچن جون خوشيون نصيب ڪر. الله جن کي اولاد ڪونهي اهڙا ٻچڙا ڏي جيڪي بابا بابا ڪري سڏ ڪن اما اما ڪري سڏ ٻاتڙين ٻولين سان ان جي گهرن کي آباد ڪر شرڪ کان بچاء بدعت کان بچاء غيرن جي غلامي کان بچاء نافرماني کان بچاء اي الله هن جلسي کي آئيڊيل بنا احمد جهڙا مجاهد ساجد جهڙا مجاهد هر ڳوٺ ۾ پيدا ڪر. جيڪي ايڪو سائونڊ گهرائي، عالم گهرائي، خوشي ڪن ته به تنهنجي قرآن سان، قرآن جي شان، مولا هن انس جي عمر ۾ برڪت، اي الله هن عزير علي کي قرآن جو حافظ ڪر، عالم ڪر، ديندار ڪر، دين جو داعي بناء. ان کي ڳاڙهو گهوٽ بناء. اي ڪريم رب سڀني جي ٻچن کي صالح بناء، ديندار بناء. اي الله!